بو حتی تؤکدویو گؤروبسوز. باخ. قوزو جیگری، قوزو اوره‌یی، قوزو بؤیره‌یی، قوزو قوینو. بونو بیلیرم ها. کوبیده‌دیر. بوتون قوینون کوبیده‌سی. قویون کوبیده. بیلیردیم، یا، بونو بیلیردیم. قوزو فیله‌سی. ایچدیم یوخولوق. قوزو یوخولوق. اؤلورم ها، یوخولوقدا. دئدی، هادی، قوزو قاناتی. بو دا تویوق قاناتی. گئت هله. باغیرساق، قوزو باغیرساق. بس باشارمیریق بیز. پیمان، بیر آز حوصله ائله، ایندی دوغرایاجاغام، یئیه‌سن. تؤکو، من یئرم ده ائله. او جیگری کی بیز ایشله‌دیریک، قوزو جیگردیر. هر شیشه‌ده 100 گرم جیگر ووروروق. ایستی دا. ایستی. آی، اوره‌یی بو جور تمیزله‌ییرسن؟ بلی. بو دا کی اورکدیر دا. بو دا اورکدیر، اؤزو ده قوزو اوره‌ییدیر. 100 گرمدن ده چوخ اولدو آخی ائله بیل. چوخ اولار کی، آز اولماز. کئف ائله‌دیم. فرزاد، استوری‌لرده دئییرسن خاساخورلارین یئری فرزاد ایران. نییه؟ چونکی پیمان، بو اتدن ایشله‌دیریک. اوهو، خالص فیله. بونون شیشی وار اؤزونون. بلی دا. داداش، نییه بی‌کئفسن؟ دئیین جیگر وئره‌جم، وئرمیر. دوغرارام دا، نییه دوغرامورام؟ من او جیگرچی‌یم ده، من جیگری برک سؤیرم. اوی. اؤزو ده یئکه جیگر ده. فرزاد، هامییا بو حجمده وئریرسن؟ هامییا بو حجمده وئریرم. هر کیمین کی آز اولسا، عکسینی سالسین، یوللاسین سنه. فیکیر وئریرم، سنینکیلر دولو مولودور، شیشلر. بو بیزیم جیگریمیز. ائله بیر نازیکلتدین، ضرر ائله‌دی. پیمان جان، بونلار تاوانینکیدیر. قالین اولسا تاوادا یئمه‌لی اولماز. اوف، تاوا، گئدک تاوا دا ووراق، هه. گل باخ گؤر نئینیه‌جم. و اما فرزاد حیران تاوا جیگرلر. فرزاد، من ده بتر تاواچی‌یام دا. بتر او، بیو. باخ گؤر بگنیرسن آخی. بو قوجاسی. بو فلفل. بو میس تاوادا پیشیر. حجمی ده کی وئریریک بودور. بو حجمی کی گؤرورسوز، فرزاد حیران تاوا جیگر باغیرساغیندا وئریر. هم ائلیه بیلرسینیز خالی جیگر دئیه‌سینیز، هم ائلیه‌سینیز جیگر باغیرساق دئیه‌سینیز. بو دا حجمیدیر دا. من دؤزنمه‌دیم، اجازه وئرسز من بیر تیکه وورام، گئدک شیشلرینه ده. جیگرلره باخ سن، الله. بیندین یا یوخ؟ چوخ بتر. فرزاد، نه حدده تؤکدو آستین؟ باخ گؤر سنه نئینیه‌جم ایندی. باخاق گؤرک. اوف. آ، نئینیسن او بئله؟ سنه تؤکدو ائلیه‌جم ایندی. پیمان، بونلارین ایندی هامیسینی بیشیره‌جم سنه. هامیسی. بو منقلده. بو فرزاد حیران منقلیدیر. کیم 100 شیش اولار؟ اولار ها. دؤرد یوخولوق، 15 باغیرساق، اوهو. 15 اورک، اوهو. 15 بؤیرک، 15 جیگر. اوهو، الله سالسین. من دئمیر، بئله اولماز. هه، فرزاد دوزلایاجاق. دوزلایاجاق. آز اولمایا. اللرین آغریماسین. هه، دئییرم ها، فرزاد تؤکدو آتدی، اینانمیسینیز کی؟ فرزاد حیران هم تاوا جیگر باغیرساغی وار، هم شیش جیگر باغیرساغی واردی. حتماً پیجینه باخین، فوق‌العاده کلیپلری ده واردی اؤزونون. آدرسی ده ولیعصر فروغی، همافره 50 متر زاد قالا.